السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ہو سارے؟ میں تساں نا میزبان عمر خان۔ دوستو، اساں اج بالکل موجود ہاں راجدھانی نے اندر۔ راجدھانی اک مشہور قبرستان ہے، اتنا خوبصورت کسے بنایا۔ تے اساں اس نے چ اج موجود ہاں۔ تے تساں چیک کرانے آں اتھے نا ویو، ماشاءاللہ کتنا پیارا قبرستان بنایا گیا اتھے۔ سب توں بڑی گل ہے کہ اتھے پھل بہت ہی زیادہ ہن۔ دو چار قسم نے پھل ہن، لیکن اتنے زیادہ ہن، دل خوش ہوئی جانا تکی تے قبرستان کی کہ اتنا پیارا بنایا کسے۔ تے باقی درخت بھی بہت زیادہ ہن۔ چلو ویڈیو شروع کرنے ہیں جلدی جلدی اساں۔ تے تساں چیک کرو، بہت ہی پیارا قبرستان ہے، اساں تساں ویو چیک کرانے ہیں اس نا۔ لا الہ الا اللہ، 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 لا الہ الا اللہ۔ نبی کے پاک نواسے، سلام ہو تم پر۔ نبی کے پاک نواسے، سلام ہو تم پر۔ تیری وجہ، تیری وجہ سے بچا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ تمہارے درد پہ قربان ہو گئے سارے، تمہارے درد پہ قربان ہو گئے سارے۔ ہیں انبیاء، ہیں انبیاء نے کہا لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ بچا گیا ہے قیامت تلک نمازوں کو، بچا گیا ہے قیامت تلک نمازوں کو، جو تو نے سجدے